مجالس أهل الفقه خير وسيلة بها ينجلي ران الجهول مدى الدهر إذا كنت ذا جهل بحكم محير فسل عنه أهل الذكر إن كنت لا تدري. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومواله. سنة سلهونو تطبطوج እያወራን ነበረ ያቆም ነው። ሱና የሆኑ ትጥብቶች መካከል አንዱ አቅሉ የተወገደ ሰው አቅሉ በሚመለስበት ጊዜ መታጠብ ሱና ነው። ودليل ذلك ما رواه البخاري ومسلم عن عائشة رضي الله تعالى عنها قالت ثقل رسول الله صلى الله عليه وسلم فقال ضعوا لي ماء في المخضب قالت ففعلنا فاغتسل ثم ذهب لينوء فأغمي عليه ثم أفاق. النبي صلى الله عليه وسلم عندك أنا مواتشو وتام كبداتشونا صحفانو مخضب የሚባለው ያው እቃ ውስጥ ውሃ አስቀምጡልኝ አሉ ለመታጠብ ማለት ነው። ከዛም ታጠቡ። ለመነሳት ሲሞክሩ በሽታው ጠንቶባቸው ራሳቸውን ሳቱ። ከዛ በኋላ ተነሱና ታጠቡ ይላል። ይሄ እንግዲህ ሱናነቱን ያመለክታል አሉ። وقيس عليه المجنون قياسا أولويا يبلت يقبوال نو. قال الشافعي في الأم وقد قيل قلما جن إنسان إلا أنزله سو عقله توقده إنزال سيارة مقرض بتام تكتنول نيجر من أجر. فإن كان هذا هكذا اغتسل المجنون للإنزال وإن شك فيه أحببت له الاغتسال احتياطا ولم أوجب عليه حتى يستيقن الإنزال. ይሄ ነገር ካለ መታጠብ ግዴታ ነው የሚሆነው። ከሌለም ለጥንቃቄው መታጠቡ የተመረጠ ይሆናል። ግዴታ ነው ግን አንልም እርግጠኛ እስካልሆነ ድረስ ነው። والغسل عند الإحرام حج وعمرة ሲሐርሙ መታጠብም ሱና ነው። لما رواه الترمذي عن زيد بن ثابت أنه رأى النبي صلى الله عليه وسلم تجرد لإهلاله واغتسل. حج لما حرم سلو كتسفى لبس تجرد هنو أو لكم على النوم كزام تحطبوا كذا ولا إحرام لبساتهم لبسوا. قال الألباني حسن. انقري حج ميهون عمران بيهون قران ميهون بتشا إحرام كاله ولو حال حيض المرأة ونفاسها ሴት በወር አበባ ላይ ያለች ብትሆንም በንፋስ ጊዜም መታጠቡ ሱና ነው ማለት ነው። ولدخول مكة መካ ለመግባትም መታጠብ እንደዚሁ ሱና ነው። በኢህራምም ይግባ ሐጅና ዑምራን ወይም አንድ ላይ ወይ ኢህራም ባይኖረው መካ ለመግባት ራሱ መታጠብ ሱና ነው አሉ። كما فعل النبي صلى الله عليه وسلم في عام حجة الوداع ማነው ዙ ጡዋ የሚባል ቦታ አድረው ታጥበው ገቡ ይላል። وأما المحرم فيستدل له بما رواه البخاري ومسلم واللفظ له عن عمر رضي الله تعالى عنهما أنه كان لا يقدم مكة إلا بات بذي طوى حتى يصبح ويغتسل ثم يدخل مكة نهارا ويذكر عن النبي صلى الله عليه وسلم أنه فعله. عبد الله بن عمر ذو طوى يادر نبر بمدينة بكل مما تأسوس زي يرفال كذابوا على ማለዳ ታጥቦ ተዘጋጅቶ ነበር ቀን ወደ መካ የሚገባው። ይሄ ነገር ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነው የወሰድኩት እያለ ይጠቁም ነበር ይናገር ነበር ማለት ነው። መዲና ሲገባ መታጠብ አለበት የሚል ነስ የለም። አሁን ገና ይጠቅሰዋል። ከዚች ነው ግን የወሰድነው ቂያስ ነው የሚሉት። ቂያሱ ምን ያህል ትክክለኛ እንደሚሆን ያጠያይቃል። وللوقوف بعرفة عرفة لاي لمقوم متاتب
ተገቢ ነው በነሚራ አካባቢ ቢሆን ደግሞ ጥሩ ነው አረፋ ከመግባት በፊት ያለው ማለት ነው ويحصل أصل السنة في غيرها وقيل وقبل الزوال وبعد الفجر وتقريبه من الزوال أفضل ودليله ما رواه مالك في موطئه عن ابن عمر رضي الله عنهما كان يغتسل لإحرامه قبل أن يحرم ولدخول مكة ولوقوفه عشية عرفة عرفة كقطر بوهالا عرفة لاي كمقومو بفيتم ይሄንን ትጥበት ይታጠብ ነበር አብዱላህ ኢብኑ ዑመር ነው መውቁፍ ነው አثሩ ሙተሲል አይደለም ወይም ደግሞ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተግባር አላለም ግን አብዱላህ ኢብኑ ዑመር በጣም የሳቸውን ሱና በመከተል በኩል ተሸድድ ነበረው በጣም ያጠብቅ ነበር ሌላ ቀርቶ ከመዲና እስከ መካ ድረስ የቆሙበት ቦታ ካለ እንኳን ሳይቆም አያልፍም ነበር በሸርዕ ያልተገደደውንም ጭምር ማለት ነው كان يشدد على نفسه حتى خيف على عقله كما لتلوان هنا يا سلهو نفنج ساينورو አይሰራም ለማለት ነው حسن الظن እንጂ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰሩት ሚል የለም የዓረፋው ውቁፍ ላይ ማለት ነው وللمبيت بمزدلفة مزدلفة لما درم مالو هذا قول ضعيف ይሄ ደካማ ነው የለውም دليل ማለት ነው حتى بمذهبهم درجة هذا الغسل على طريقة ضعيفة لبعض العراقيين وفي النهاية أن الأصح عدم استحبابه عند زيلال قادر قو ملكامنو قن طبق سنة نقر على ولرمي الجمار الثلاث جمرات لما ورورن بالتاتب ترونو قالوا لمن لأنه موضع يجتمع فيه الناس فاستحب فيه الغسل أن يالد نص لما هنم وللطواف طواف لما درقم بالتاتب طرونو طواف القدوم طواف الإفاضة طواف الوداع كلهم طواف اينتوج مالنا لاجتماع الناس لها والجديد من مذهب الشافعي أنه لا يستحب هيك قولا قديم نو بجديد أي ودد منه نصم يلهم وضوء بتشانو يمتاو لحديث عائشة رضي الله عنها أن أول شيء بدأ به حين قدم النبي صلى الله عليه وسلم أنه توضأ ثم طاف وضارقوا طواف هذا الرجوع يبقى بخاري ومسلم تزقبوال تاتبوا يميل يلم وللسعي ولدخول مدينة رسول الله صلى الله عليه وسلم كل هذا ليس فيه نص يقول لي اللهم قال له نقر من دنو እንደው ሰው ስለሚሰባሰብ ቢያረጋው መልካም ነው በሚል ነው ሄዱት አንዳንዱ ከጁምዓ ጋራ በማመሳሰል ነው على كل حال نص لو نقر ነው ማለት ነው نعم ማስረጃ የለውም አው خاص የሆነ دليل የለውም እንደዛ ነው ያልኩ ያለሁት እንደ ኢላ ከተያዘ ولدخول مكة من باب التشريف من باب التعظيم ከዛ ነው መዲና ሲገባም ያሉት እኮ መካ ሲገባ ለተሽሪፍ ይደረጋል ይሄ በቡኻሪ ተገኝቷል መዲናም ሲገባ ያው መካን ሙሸረፍ ነውና ይደረግ ነው ይሄን ያክል ካልኒ በቃን قال المصنف رحمه الله تعالى فصل والمسح على الخفين جائز بثلاثة شرائط أن يبتدئ لبسيهما بعد أن يبتدئ لبسهما بعد كمال الطهارة أن يبتدئ لبسهما بعد كمال الطهارة وأن يكون ساترين لمحل غسل الفرض من القدمين وأن يكون مما يمكن تتابع المشي عليهما ويمسح المقيم يوما وليلة والمسافر 3 أيام بلياليهن وابتداء المدة من حين يحدث بعد لبس الخفين فإن مسح في الحضر ثم سافر أو مسح في السفر ثم أقام أتم مسح مقيم ويبطل المسح ب3 أشياء بخلعهما وانقضاء المدة وما يوجب الغسل طيب المسح على الخفين بጫማዎች ላይ ማበስ جائز ይፈቀዳል ሱናስ አይደለም ወይ ያው ከውዱእ ያብቃቃል ከማለት አንፃር ነው ጃኢዙን ያለው እንጂ መደረጉም ሱና ነው أنه ثبت عن رسول الله صلى الله عليه وسلم
دل على جواز المسح على الخفين أحاديث بلغت حد التواتر بتام بركات حديثوج متواتر درجة الرسول كسباب لاي صحابة يوروا حديثنا ያለው እዚህ ቦታ ላይ ጫማ ላይ ማበስ ይቻላል የሚለው ማለት ነው ከቁርአኑም ደሊል አለን ብለዋል ወምሰሑ ቢሩኡሲኩም ወአርጁሊኩም ተብሎ ተቀርቷል ራሶቻችሁን አብሱ እግሮቻችሁንም እግሮች ግን ኹፍ ሳይኖርባቸው ከሆነ መስح አይቻልም لقوله صلى الله عليه واله وسلم ويل للاعقاب من النار ተረከዞች ከእሳት ወዮላቸው ብለዋል ስለዚህ ያለ ኹፍ ከሆነ አይቻልም ማለትን አረጋገጠ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መስح ያደረጉት በሙሉ በኹፍ ነው وحملها على من لبس الخف عملا بالاحاديث قال الحسن روى المسح على الخفين 70 نفسا فعلا منه وقولا كان النبي صلى الله عليه وسلم سرام كان يقراچوم بزو صحابه يهنن اورطوال فقد روى البخاري ومسلم واللفظ له عن جرير رضي الله عنه أنه بال ثم توضأ جرير بن عبد الله شنت شنانا وضع درجة ومسح على خفيه أمون عبسه فقيل له وتفعل هذا دموهن ترقى له اندالوث قال نعم رأيت رسول الله صلى الله عليه وسلم بال ثم توضأ ومسح على خفيه ነብዩ ይሄንን ሲያረጉ አይቻለሁኝ ምንም ይከለክለኛ አለ የጀሪርን ሐዲስ በጣም ይደሰቱበት ነበር ዑለማዎች አሉ ለምን ሱረቱል ማኢዳ ከወረደች በኋላ ነው እሱ የሰለመው ሱረቱል ማኢዳ ደግሞ የውዱእ አያ አለባት ዛይናት اذا قمتم الى الصلاه فاغسلوا وجوهكم وايديكم الى المرافق وامسحوا برؤوسكم وارجلكم الى الكعبين ማጠብ አለባቸው የሚል ነስ ዘሃለና መስሐክ የተገኘ እንዳይባል በሐዲስ ተገኘ ሐዲሱ መንሱኽ ነው እንዳይባል ጀሪር ራሱ የሰለመው ከአያው መውረድ በኋላ ነው ስለዚህ መስح على الخفين ثابت ነው መንሱኽ አይደለም ሙህከም ነው ማለት ነው ሶስት ሸርጥ አለው አንደኛው أن يبتدئ لبسهما بعد كمال الطهارة የተሟላ ጣሃራ ካደረገ በኋላ የለበሳቸው መሆን አለበት ይላል የተሟላ ጣሃራ ሲባል ጀናባ ካለበትም ጀናባን አውርዶ ውዱም አድርጎ ሁለት እግሮቹን ካጠበ በኋላ የለበሰ እንደሆነ ነው ማለት ነው አሁን እዚህ ላይ የሚፈጠር አንድ እሽካል ስላለ ነው ይሄን ያልኩት አንድ እግራችንን አጥበን ነው ካልስ ምን ለብሰው ሌላኛው ሳይታጠብ አይደል ሁለተኛው እግር ደግሞ ታጥቦ እንደገና ሌላ ካልስ እንለብሳለን ከዛ በኋላ መስح ያደርጋል ከማል الطهارة አልተገኘም የመጀመሪያው የቀኝ እጅ ካልስ ሲለበስ የሁለተኛው እግር ሳይታጠብ ስለሆነ ከማል الطهارة አልተገኘም ማለት ነው ስለዚህ መስح جائز ነው ወይ ይቻላል ወይ ابن عثيمين አይቻልም ብለዋል ሁለቱንም ካላበሰ በስተቀር አይ بالنسبه لليمنى كمال الطهارة ተገኝቷል ለና የሳ طهارة ተሟልቷል የሁለተኛው طهارة ደግሞ ከታጠበ በኋላ ነው የምትለብሰው ችግር የለም አይነት አስተያየት ያላቸውም አሉ بعد كمال الطهارة مهون اللبت يميلو دليل ما رواه البخاري ومسلم عن المغيرة بن شعبة رضي الله تعالى عنه قال كنت مع النبي صلى الله عليه وسلم ذات ليلة في مسير هنا جزولاي كان نبي قار نبركني فأفرغت عليه من الإداوة كإركوت لاي إركوت توقع الله شو كقودا يمي سرّا يوضوء مدرجة يقلقلوا بتي نبرنا وزاري وطول كعقلقلوت وهافس كلاچو فغسل وجهه وغسل ذراعيه ومسح برأسه ፊታቸውን አጠቡ እጆቻቸውን አጠቡ فأهويت لأنزع خفيه ጫማቸውን ለማውለቅ ጎንበስ አልኩኝ قال دعهما ተዋቸው አታውልቅ እንዲታጠቡ ነበር ሊያወጣላቸው የነበረው فإني أدخلتهما طاهرتين ጫማዎቼን እግሮቼ ውስጥ ያስገባሁት ከተጠሃሩ በኋላ ነው ብለዋል يعني بعد كمال الطهارة ነው የለበሱት ማለት ነው فمسح عليهما እንግዲህ የመጀመሪያው ሸርጥ ይሄ ነው ይሄ ሸርጥ ምንም ኺላፍ የለበትም ሁለተኛው وأن يكونا ساترين لمحل غسل الفرض
ሁለቱ ጫማዎች በፈርድ ጊዜ መታጠብ ያለበትን ቦታ የሚሸፍኑ መሆን አለባቸው ውዱ ስናረግ እስከ ምን ድረስ ነው እናጥበው እግራችንን እስከ ቁርጭምጭሚት ድረስ ነው አይደለም የሚለበሰው ልብስም ያንን መሸፈን አለበት ለምን መስህ የغسل ተተኪ ነው እንደዛ እስከሆነ ድረስ ያ የሚታጠበው አካል መሸፈን አለበት ነው وأن يكون مما يمكن تتابع المشي عليهما በተከታታይ ሊሄዱባቸው የሚመች መሆን አለባቸው እነዛ የሚለበሱት ኹፎች አለ ሳትር لمحل الفرض ለሚለው እንደ ዒለት ያመጡት قالوا لأن ما ظهر واجبه الغسل وما استتر واجبه المسح ولا قائل بالجمع بينهما يتجلد هنا مسح ما طبع اللبت ولا عقب من النار سلاله يتشفن هنا مسح الدرجال ግማሹ ተገልጾ ግማሹ የተሸፈነ ከሆነ ግማሹን አጥቦ ግማሹን መስح የሚል ነገር ከማንም አልተገኘም ጀምዕ ማድረግ የማይቻል ከሆነ የግድ መስح ከፈለገ ሙሉ ይሽፍን መሆን አለበት አሉ معقول ነው فيغلب الغسل ክፍተት ካለ መታጠብ ዋጅብ ነው የሚለው ጋሊብ ይሆናል ወይሉ العقب የሚለው ይመጣል ማለት ነው لانه الاصل ማጠብ ነው አስሉ ይሄኛው ናኢብ ነው ልክ ተየሙም ተተኪ እንደሆነው ሁሉ واما كون الخف قويا يمكن تتابع المشي عليه ይሄን ሰለምን ሸርጣ መጣችሁ ጠንካራ መሆን አለበት የሚለውን የሚባል ጊዜ لان المسح رخص للمسافر لما تدعو اليه حاجه المسافر مسح በመሰረቱ የተፈቀደው ለሙሳፊር ነው ምክንያቱም ሙሳፊር በየጊዜው እግሩን እንትን ብሎ አጥቦ አይመቸውም ቀለል ያለ ተሽሪዕ ተደረገለት አበስ አድርጎ ጉዞውን እንዲቀጥል ማለት ነው እንዳ ከሆነ ደግሞ ጠንካራ ጫማ ለብሶ ነው የሚጓዘው ስለዚህ ከዛ ጋር ይገናኛል አሉ في الحل والترحال ቀዳዳሳ ከሆነ ጫማው ለሻፊዒ መዝሀብ ውስጥ ሁለት ቀውል አለ ሁለት ወጅህ አለ قولان للشافعي رحمه الله القديم الجواز ቀዳዳ ቢሆን ይቻላል አሉ قولا قديم لا لمن يقول ما لم يكن متفاحشا ማስጠልይ በጣም ሰፊ ቀዳዳ ካልሆነ በስተቀር ትንሽ ነገር ከሆነ ይረخص لمن لأن المسح رخصة والتخرق يغلب في الأسفار ويتعذر فيها الإصلاح غالبا فلو منعنا المسح لضيقنا باب الرخصة مسح مالت رخصة የችግር ጊዜ የተፈቀደ ፍቃድ ነው መንገደኛ ደግሞ ጉዞ ሲሄድ ጫማው መቀደዱ በብዛት የሚከሰተው ረጅም መንገድ የሚጓዝ ሰው ነው በጉዞ ላይ ያለ መጠገን አይችልም ስለዚህ መስሐን ፈቅደልህም ካል ነው መሸቃ ነው አላህ ተርኺስ ያደረገበትን ነገር አናጠብበትም ነው والجديد الأظهر أنه لا يجوز الجديد مذهباቸው አይቻልም ለምን ሲሏቸው لأن ما ظهر يجب غسله ከታየ መታጠብ አለበት ወይሉ ለعقاب ተብሏልና እዚህ ላይ ይሄን ያክል ነው ሼክ الاسلام ተይሚያ ረህመቱላሂ ዐለይሂ ይቻላል የሚለውን ነው የሚመርጡት ቀዳዳም ቢሆን ሩኻስ ነውና በመዝሀብ ደረጃም ቢሆን ቀዲሙ ይቻላል ነው የሚለው ከዚህ ውጪ የሚያስቀምጧቸው ሸርጦች አሉ ሁለቱ ጫማው ጠሃራ መሆን አለባቸው ይሄ ዛሂር ነው ከሙጊረህ ብን ሹዕባ ሐዲስ የምናገኘው ነው እግሮቹ ጠሃራ ከሆኑ ጫማዎቹ ነጃሳ ከሆኑ አይሆንምና وقد جاء بابو داود የመጣ ሐዲስ አለ እየሰገዱ እያለ ጫማህ ላይ ነጃሳ አለና አውልቅ ብሏቸዋል አይደል ጅብሪል መጥቶ ነገራቸው ይላል ስለዚህ ነጃሳ ከሆነ መወለቅ ነው ያለበት بالتالي طهارة መሆን አለበት ጫማው የሚለውም ተቀባይነት ያለው ሐዲስ ነው አምስተኛው ውሃን የማያሳልፍ መሆን አለበት ይላሉ ውሃ ማሳለፍ የለበትም አሉ ይሄ ሸርጥ ደሊል የለውም ፉቃዎች ቢዘክሩትም ማለት ነው ስለዚህ የሚያሳልፍ ቢሆንም ለምሳሌ ካልስ ማበስ አይቻልም ማለት ነው በእነሱ አካሄድ لكن إن شاء الله لا مانع لأنه ثبت عن الصحابة وده أسرى صوست صحابة تقبروتال إهنن فيجوز إن شاء الله جورب مالت أو كالس مالت نو
ጀውረብን መስህ ማረጋቸው ተገኝቷል ከብዙ ሰሃባ ነው የተገኘው ولا مخالف لهم كصحابه ማለት ነው فدل على الجواز ان شاء الله ኖ ውሃ መምጠጥ የማይችል ውሃ የማይመጥ መሆን አለበት ነው ጫማ ከሆነ አሁን ውሃ በትረግጡ እዛው ከስር በኩል ነው እንጂ የሚነካው ወደ እግሩ አይመጣም ካልስ ከሆነ ግን ያረጥበዋል አይደል እንደዚህ ከሆነ አይሆንም ነው እነሱ የሚሉት ጫማውን አውልቆ የሚሰግድ ከሆነ ያ ሶላት صحيح ነው ችግር የለውም አውልቆ የሚሰግድ ከሆነ እግሩ መታጠብ ዋጅብ ነው ማለት እግሩ መታጠብ ዋጅብ ምክንያቱም መስህ ነበር የተካው አሁን መስሑ አለቀለት ውዱ ከላይ እስከታች አድርጓል የእግር ብቻ ነው የቀረው እግሩ መታጠብ አለበት አሁን መስህ ሲባል ካልሲ ይካተታል ይካተት እያለ ነው እንደ መዝሐቡ ከሆነ እንደዚህ ነው የሚያደርገው ቀኝ እጁን እዚህ ያስቀምጣል ግራ እጁን እዚህ ያስቀምጣል እንደዚህ ይሄ ወደዚህ እየሄደ ማለት ነው ነገር ግን መስህ እንደዚህ በቂ ነው ችግር የለውም ብሎ ከላይ አበስ ቢያደርግ አረ ባንድ እጅም ቢያደርገው ችግር የለውም እና መሸፈን አለበት ካዕብን እንዳለ ሙሉውን መሸፈን አለበት ኢላ ማለት መዓ ማለት ነው ልክ بإدخال الغاية የሚሉት ነገር አለ ኢላ إدخال الغاية አላት ካዕብም ጭምር ይገባበታል ማለት ነው بمعنى معنى በጀውረብ ረሱል ሰለላሁ ተገኘ ጥሩ ደስ የሚል ነገር مغيرة بن شعبة أن الرسول صلى الله عليه وسلم توضأ ومسح على الجوربين والنعلين الجوربين والنعلين رقم 4 صححه الألباني أخرجه أبو داود والترمذي وأحمد عجائب ይሄ ደግሞ ጥሩ ነገር ነው ጀውረብ ላይ ማበስ ይቻላል ከሰሃባ ተገኝቷል የሚለውን ነበር እኔ ማስተዋወሰው አሁን ሐዲሱም صحيح ነው ያለኝ መልካም እሺ ويمسح ጥያቄ አለን እሺ እግሩ መታጠብ አለበት ሼክ ኢብኑ ዑሰይሚን መታጠብ ራሱ የለበትም ይላሉ ለምን ሲሏቸው ልክ በጥምጣም ላይ መስህ ያደረገ ሰው ጥምጣሙን ቢያወርደው ጥምጣም ሲባል ይሄ የታሰረው ነው እናንተ ጉፍታ አይደለም ጥምጣሙን ቢያወርደው መልሰህ መስህ ራስ ማድረግ አለብህ አይባልም በዛው ሁኔታ ይሄም ካልሱም ቢያወልቀው መታጠብ የለበትም ይላሉ لكن الفقهاء الشافعية መታጠብ አለበት ነው እግሩን ብቻ ነው መታጠብ መስሑ የሚጠቅመው ከሆነ ነው እንደውም صلوا في نعالكم فإن اليهود لا يصلون في نعالهم የሚልም አለ ጫማችሁ ስገዱ የሚል ማለት ነው ኡስታዝ ማሊሽ አሁን ላይ ጫማው ላይ አብሶ መስጂድ ሲገባ ወጣው የሚለው ዙሪያ ካለ ተርሶ ላይ ማለት ነው ምንም ነው ምን ብቻ ሳይሆን አልያ ተቀዋል የሚል ማነው በሐቂና ጦሐዊ እዚህ ገብስ ነገር አለ ጥሩ علي أنا أبي ظبيان ولما ثبت أن أبي ظبيان أنه رأى عليا رضي الله عنه بال قائما ثم دعا بماء فتوضأ ومسح على عليه ثم دخل المسجد فخلع عن عليه ثم صلى أخرجه البيهقي والطحاوي وانظر تمام المنة وانظر تمام المنة ابن الشيخ الألباني ጥሩ ሌላ ተጨማሪ ድጋፍ ነው ያመጡልኝ ይቻላል ነው እያልን ያለ على كل حال لا بأس
هذا مما تختلف فيه الأنظار سويت لله يبت الميشل نقرنا ما أخذاتهم بيتشا ما تكسنونجي تقري له ويمسح المقيم يوما وليلة باقروا بسفروا يمين ورسو عندك أن كن لليتو بما بس متكم يشلال هيا أرات ساعات مالنا والمسافر 3 أيام بلياليهن من قدن يدقمو سوستكن كن لليتو هيا أرات ساعات الناس بقول الساعات مالنا بساعات نلكاو كان متكم يشلالو سايا والكو يدل لذلك ما رواه مسلم عن علي بن أبي طالب رضي الله تعالى عنه قال جعل رسول الله صلى الله عليه وآله وسلم 3 أيام ولياليهن للمسافر ويوما وليلة للمقيم سوسك أن كان لليتو لمسافر عندك أن كان لليتو دمو باقروا لالسو قد بوال وعن صفوان بن عسال المرادي رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وآله وسلم يأمرنا إذا كنا سفرا من قدن يوشي هون نجزي يازن نبر ألا ننزع خفافنا 3 أيام ولياليهن سوس كان لليتو عندنا والكنا مسح عندنا رق إلا من جنابة قالوا هنا بستكر جنابة كمتاقن ما ولكنا متاتب يقدي هنا المال لكن من غائط وبول ونوم كسجرا كشنتنا انكلف يتنسى وضوء يفرسن هنا مسح بالتابك يهنال أخرجه النسائي والترمذي واللفظ له ابن خزيمة وصححه وابتداء المدة تطبطو جزي يمي جمرو يمابسو جزي عفوا السابي والتسمارطال وابتداء المدة من حين يحدث بعد لبس الخفين 24 ساعات ወይም 72 ሰዓት የተባለው መነሻው ከምንድነው ከተባለ ሙሉ ውዱእ አድርጎ ጫማውን ከለበሰ በኋላ ውዱእ ፈርሶ ሲያደርግ ከዛ ነው የሚጀምረው ሰዓቱ የሚጀምረው من الحدث ነው እንጂ ጫማ ከለበሰበት ሰዓት አይደለም ለምሳሌ ሰውየው ጧት ፈጅር ላይ ውዱእ አድርጎ ጫማውን ለብሶ ውዱእ ሳያፈርስ እስከ ዒሻ ድረስ ቢቆይ ያቺ ቀን አትቆጠረው ነው ወይም ከዒሻ በኋላ ውዱእ ፈረሰ ጀመረ ሰዓቱ እንደዚህ ነው لأن وقت جواز المسح يبدأ بذلك ይሄ ነው ይሄን እንግዲህ እንመለስበታለን ሰዓታችን እያለቀ ስለሆነ واخر دعوانا الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه مجالس أهل الفقه خير وسيلة بها ينجلي ران الجهول مدى الدهر إذا كنت ذا جهل بحكم محير فسل عنه أهل الذكر إن كنت لا تدري